مبارڪون اسان جي برادر جناب حافظ قاري رضوان احمد راڄپر صاحب کي ۽ سائين سان ڪٺي سائين فياض حسين صاحب کي جن جي شادي خانه آبادي جي موقعي تي منهنجي ڪريم آقا جي ذڪر جي محفل جاري ۽ ساري آهي ۽ اوهان سڀئي محبت وارا ويٺا آهو، ڪثير تعداد ۾ علماء جي شرڪت آهي ان محفل ۾. مان ٿورائتو آهيان استاد العلماء حضرت قبله مفتي سائين عرفان حسين سڪندري صاحب جن جو، جن پنهنجي خاص شفقت فرمائي مون ناچيز کي ان پاڪ محفل ۾ مدعو ڪيو ۽ اوهان عشاقان مصطفيٰ جو ديدار نصيب ڪرايو. رب ڪريم کان دعا آهي ته منهنجا مولا اسان سڀني جي حاضري کي شرف قبوليت عطا فرمائي. اسان جا جيڪي هي ٻئي گهوٽ صاحبان آهن، زندگي ۾ انهن کي تمام تر نعمتون، خوشيون، بلنديون ۽ رفعتون نصيب فرمائي. الله پاڪ انهن جي عزت ۾، عمر ۾، صحت ۾، علم ۾ مزيد برڪتان عطا فرمائي. بلا تاخير سڀئي محبت سان ڪريم آقا جي بارگاھ ۾ ان عقيدي سان درود پڙهو، هم يهان سي پڙهين وو وهان سي سنين. مصطفيٰ ڪي سماعت پي لاکون سلام، دور و نزديڪ سي سنني والي وو ڪان، ڪان لالي ڪرامت پي لاکون سلام. سڀئي محبت سان درود پڙهو ته مان ڪريم آقا جي بارگاھ ۾ نوڪري پيش ڪيان. صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا. رسول الله يا رسول الله والليل زلفاں والیا طٰهٰ دے تاج والیا ياسين سحر والیا شهر مديني والیا يا رسول الله آقا سهڻا ماهيا وسلم عليڪ يا حبيب الله. سبحان الله. الله ڪي سرتا بقدم شان هي يه انسان نهين انسان وو انسان هي يه قرآن قرآن تو ايمان بتاتا هي انهين اور ايمان يه ڪهتا هي ميري جان هي يه صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سبحان الله چوندا اچو سرڪار جي بارگاھ ۾ نعت سنڌي زبان ۾. دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن. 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 دل چوي ٿي يار جون ڳالهيون. ڪجن مصطفيٰ منٺار جون ڳالهيون ڪجن مصطفيٰ منٺار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن وضحيٰ چهري واري محبوب جي وضحيٰ چهري واري محبوب جي سونهن ۽ سينگار جون ڳالهيون ڪجن سونهن ۽ سينگار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن جاٿي روزو آ رسول الله جو جاٿي روزو آ رسول الله جو ان ڀلاري پار جون ڳالهيون ڪجن ان ڀلاري پار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن ابو بڪر فاروق عثمان علي ابو بڪر فاروق عثمان علي يار جي هر يار جون ڳالهيون ڪجن يار جي هر يار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن اللهم رب هب لي امتي اللهم رب هب لي امتي مصطفيٰ جي پيار جون ڳالهيون ڪجن مصطفيٰ جي پيار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن گنبد خضرا جي سائي ۾ ڪيل گنبد خضرا جي سائي ۾ ڪيل سحري ۽ افطار جون ڳالهيون ڪجن سحري ۽ افطار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن دل چوي ٿي يار جون ڳالهيون ڪجن।